هي الا هن اسان سان ڳالهائڻ ڇڏي ڏنو آ. هي الا هن اسان سان ڳالهائڻ ڇڏي ڏنو آ. وڏي ڳالهه ته اها آهي هن اسان سان هٿ ملائڻ ڇڏي ڏنو آ. هڪ مون کان ٿو ڪري پردو. هي هي هڪ مون کان ٿو ڪري پردو باقي چهرو لوڪ کان لڪائڻ ڇڏي ڏنو آ. زندگيء جي سفر ۾ جي اڪيلا رهياسين ته ڇاهي؟ اسان کان اسان جو حال اگر ڪنهن پڇيو نه ته ڇاهي؟ اسان اڄ به توکي دعائون ڏيون ٿا. اسان اڄ به توکي دعائون ڏيون ٿا. تو پنهنجي دل مان ڪڍي ڇڏيو ته ڇاهي؟ وفا جي ڪئي نه تو مون سان، وڃي دل ٻيء سان لائيندم. وفا جي ڪئي نه تو مون سان، وڃي دل ٻيء سان لائيندم. سجائي سيج اکڙين جي، تنهنجون راهون سجائيندم. دنيا ۾ دل لڳيء لئه صنم ٻيا کوڙ آهن. دنيا ۾ دل لڳيء جي لئه صنم ٻيا کوڙ آهن. ويو جيڪو منهنجي من کي موڙي، تنهن سان پيچ نڀائيندم. ملياسين جي مرڪي ڪهڙو ڏوهه ٿي پيو. پيا نيڻ پلٽي ڪهڙو ڏوهه ٿي پيو. دنيا ته يار پٿر کي پئي پوڄي. اسان جي انسان کي پوڄيو ته ڪهڙو ڏوهه ٿي پيو. ڏکن کي نصيب سمجهي سهي وينداسين. تنهنجا نه ٿياسين ڪنهن نه ڪنهن جا ٿي وينداسين. تو جي وساري ڇڏيو ڪا ڳالهه ناهي. ڪجهه گذري آ ڪجهه گذاري وينداسين. تنهنجو ڏوهه ناهي اسان جو مقدر اهڙو هو. اسان به ڏکن يا سکن ۾ رهي وينداسين. ٺيڪ آ سائين اسان نٿا ضد ڪريون ته اسان جو حال پڇندو ڪر پر تون ڪهڙن حالن ۾ آهين گهٽ ۾ گهٽ اهو ته ٻڌائيندو ڪر. سائين بخاري ڪمال ٿي ويو آ هر ڪو ئي مهانگو آ ڄڻ سستا ئي اسين آهيون هر ڪو ٿو لتاڙي هر ڪو ٿو لتاڙي ڄڻ رستا ئي اسين آهيون. دوستيء ۾ هڻي وئين دلبر داغ اهڙو، هاء هاء دوستيء ۾ هڻي وئين دلبر داغ اهڙو، ماڻهن اچي ٻڌايو محفل ۾ تنهنجو لکيل راڳ اهڙو، هٿ ٻڌي ماٺ ڪئيسين. هٿ ٻڌي ماٺ ڪئيسين، اکيون جهڪائي چيوسين، بس آهي اسان جو ڀاڳ اهڙو. چانهه جهڙو عشق ڪيو آ توسان. صبح شام نه ملي ته مٿي ۾ سور پئي ٿو. نه ڪنهن کي کلندي وڻياسين، نه ڪنهن کي روئيندي وڻياسين. جنهن کي وڻياسين ته مطلب تائين وڻياسين، ته مطلب تائين وڻياسين. هر ماڻهو ٻڌي حيران ٿيندو، جڏهن مسجد ۾ هي اعلان ٿيندو. هائي هائي. هر ماڻهو ٻڌي حيران ٿيندو، جڏهن مسجد ۾ هي اعلان ٿيندو، جيڪو ويو هو گهڻا سال اڳ موڪلائي، اڄ ان جي جنازي ۾ ڪير ڪير مهمان ٿيندو. ڪيجا ڪيجا ويهي ياراڻي ڏک ڪيو. هائي هائي. ڪيجا ڪيجا ويهي ياراڻي ڏک ڪيو. ڏک ڪرڻ هونء به هاڻي ڇڏي ڏنا آهن. اسان جي دل ڏکائڻ وارا اسان جي دل مان هاڻي لڏي ويا آهن. اسان ته پنهنجن جي هٿان مارجي وياسين مرشد. اسان ته پنهنجن جي هٿان مارجي وياسين مرشد. غيرن تي ڪي. مان خراب آهيان ته خراب ئي سهي، پر شرافت جو ڏيکاء ناهيان ڪندو. ماڻهو لهجي ۾ بد زباني منهن تي نقاب کڻي گهمندا آهن. جن جا پنهنجا کاتا به خراب آهن، اهي به منهنجو حساب کڻي گهمندا آهن. خواهشن جو قيدي آهيان. مون کي حقيقتون سزا ڏينديون آهن. آسان ڪمن جو شوق ناهي، مون کي مشڪلاتون مزا ڏينديون آهن.